مرجع بس بي تري بي كل مرجع رايت بندا يا انت لك تو اسكو بنيدا انت ايه اسكو بنيدا انا اسكو بنيدا اور ایک اور فلاش اندر ایک بھیانک فاطمہ ہے یا اس کی بھی رک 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 پولیس میں ڈال ایموجی مر گیا پتہ سنتا میں تیرے یہ دیکھا ہے نہیں Tata bro Kiri bayo cukup Kira Ruk ruk ADS laga ke bait Ye de bar de bar de bar de Timer de body kaat ka bar Ye la पहले किल्ले अरे अरे एक किल गया चलेगा यहाँ पे किधर है मार्क तो कर